بسم الله الرحمن الرحيم، كيف حالكم طلابي الأعزاء؟ سوف ندرس اليوم يونت 10 من كتاب كلاس بوك بيج نمبر 82. سوف نبدأ اليوم بالوحدة رقم 10 من الكتاب الملون صفحة رقم 82. نبدأ بعنوان الدرس What shall we do on the weekend? Again, what shall we do on the weekend? ماذا سوف تفعل في نهاية الأسبوع؟ Look at picture. What you see in picture? ماذا ترون في الصورة؟ See بحر and beach شاطئ. Again, see بحر, beach شاطئ and sand رمال. Sand رمال. Look at the boy and the girl. Boy number three. Boy. He is swimming. ماذا يفعل؟ He is swimming. يسبح. And this boy building a sand castle. يبني قلعة رملية. Building a sand castle. Sand castle قلعة رملية. And the boy read a book. يقرأ كتاب. Read a book. يقرأ كتاب. Read a book. Look at the girl. Lie in the sun. Lie in the sun. تسترخي أو تتمدد تحت الشمس. إذا lie in the sun. تسترخي أو تتمدد تحت الشمس. عندي هنا مجموعة شغلات على الشاطئ. Number five. Flute. Flute. بالون السباحة. فلوت بالون السباحة. Number 6. Sunny glasses نظارات شمسية. Goggles نظارات واقية تستخدم للسباحة. إذا Number 6. Sunny glasses نظارات شمسية. And this goggles نظارات واقية. Look at this. Beach ball. Beach ball كرة الشاطئ. Again. Beach ball كرة الشاطئ. And this sunscreen. Sunscreen واقي شمس. Again, sunscreen واقي شمس. And peach umbrella اللي هي شمسية الشاطئ. Peach umbrella شمسية الشاطئ. Shovel. Shovel مجرفة. Again, shovel مجرفة. And pail دلو. كمان مرة نعيدهم بشكل سريع ونكتب المعنى على دفتر النسخ، دفتر الكلمات. Number one. Peach شاطئ. Sea بحر. Again sea بحر. Swim. Swim يسبح. Swim يسبح. Sea بحر. Peach شاطئ. Peach umbrella. Peach umbrella شمسية الشاطئ. أو مظلة الشاطئ. Flute بالون السباحة. Again flute بالون السباحة. Sunny glasses. Sunny glasses نظارات شمسية. Lie in the sun تسترخي أو تتمدد في الشمس. تسترخي أو تتمدد. Sunscreen واقي شمس. واقي شمس. Again sunscreen واقي شمس. And number 9 pail دلو. Shovel مجرفة. Build a sand castle يبني قلعة رملية. Sand castle قلعة رملية. يبني قلعة
رملية. دق، ما حكينا هدق بالصورة. Look at the dog. دق يحفر، دق يحفر في الرمال. دق معناها يحفر. Right. دق يحفر. Peach ball كرة الشاطئ. Again. Peach ball كرة الشاطئ. Read a book يقرأ الكتاب. Again. Read a book يقرأ الكتاب. Sand رمال رمل الشاطئ. And goggles نظارات واقية. طبعا تستخدم هذه النظارات للسباحة. نعيدهم بشكل سريع حتى تتمكن من نقل الكلمات. Peach شاطئ. Again. Peach شاطئ. سي بحر. سي بحر. Swim يسبح. Swim يسبح. Peach umbrella شمسية الشاطئ أو مظلة الشاطئ. Flute بالون السباحة. Again. Flute بالون السباحة. Sunny glasses نظارات شمسية. Sunny glasses نظارات شمسية. Lie in the sun تسترخي أو تتمدد في الشمس. Again. Lie in the sun تسترخي في الشمس. Sunscreen واقي شمس. Again. Sunscreen واقي شمس. Pill دلو. Again. Pill دلو. Shovel مجرفة. Shovel مجرفة. Build a sand castle. Again. Build a sand castle. يبني قلعة رملية. Sand castle. قلعة رملية. Dig يحفر. Again. Dig يحفر. Peach ball كرة الشاطئ. Peach ball كرة الشاطئ. Read a book يقرأ الكتاب. Again. Read a book يقرأ الكتاب. Sand رمال. And goggles نظارات واقية. المطلوب حفظ هذه الكلمات، كلمات الوحدة كاملة، هاي بتغطي الوحدة رقم 10 بشكل كامل. مطلوب حفظها وكتابتها على دفتر النسخ. وفي الحصة القادمة إن شاء الله سوف نكمل الدرس إن شاء الله. يعطيكم العافية.